یک لچہ شہ سسا سید ہاشمی ءِ، اے نام جہ بجن۔ جہ بجن بے ساری ءِ بے زانتی ءَ شہمات کن کہ تئی بیگواہی ءِ سامان سرجم بوتگ انت۔ رودرتک ءِ دنز و تامور و مج و لوڑاں بزیں تئی چراگیں دیدگانی روشنائی چانپتگ۔ شومیاں رو ایر شت ءِ ترانگ ماں زردا درچتگ کہ نریں زوراکیاں چو آس گواریں جمبرا ماں دیار سوچیں لیواری نیم روچاں گرستگیں ہنگریں درد کرتگ ات بے وسیں کلانی سرا۔ ترندیں گوریچانی کتریں ترونگلانی گونڈلاں، ترندیں گوریچانی کتریں ترونگلانی گونڈلاں، سپتگ انت سر سوتکگ انت مجگانی انڈال زانگے۔ گاڑت انت چوٹوک کہ چمدارانی سر مالینہ انت۔ گورم نیلبومیں زرے سیہمار پیچیں کہ پرشنت۔ ماں سہیل ءِ شیپ و ایر جہلیں زمین ءِ دامنا میزاں میزانا وتی لنٹاں تنک و نرمگیں پہ ادب مالنت و ارساں پہ شلے ریچاں کننت کہ 200 سالش ماں قطرے ساہگاں گوازینتگ ات۔ نوکی ایرجیگ کرتگیں زندا پدا بود کرتگ ات کہ بدیں شوما پہ بے واری گوں گورگند و کڑاں رو درتک ءِ دنز و تامور و مجاں اوگار دات۔ چہ امیت ءِ ریدگیں بندانی تیلاں سستگیں اے نزوریں زند ءِ اوست ءِ گڈی اوتاگ انت تئی۔ جہ بجن بے ساری ءِ بے زانتی ءَ شہمات کن کہ تئی بیگواہی ءِ سامان سرجم بوتگ انت۔ سلامت۔